عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا مقلب القلوب والأبصار، يا مدبر الليل والنهار، يا محول الحول والأحوال، حول حالنا إلى أحسن الحال. نزيلك حيث مضجعت ركابي، وضيفك حيث كنت من البلاد. يا الله يا رحمن يا رحيم، يا مقلب القلوب، ثبت قلبي على دينك. اللهم عجل لوليك الفرج، اللهم عجل لوليك الفرج، اللهم عجل لوليك الفرج بدم الحسين عليه السلام، برحمتك يا أرحم الراحمين. صلوات پڑھیں بلند آواز۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لوليه والصلاة على نبيه وأهل بيته الطيبين الطاهرين المعصومين، خصوصاً بقية الله الأعظم، منتقم آل محمد، صاحب العصر والزمان، صلوات۔ ولعنة الدائمة على أعدائهم أجمعين من ابتداء وقت إلى يوم الدين وبعد يوم الدين. أما بعد، بسم الله الرحمن الرحيم. وسخر لكم الليل والنهار والشمس والقمر والنجوم مسخرات بأمره، صلوات۔ سورہ نحل کی آیت ہے، جو پہلے دن سے مجھے سن رہے ہیں اور ساتھ ہیں، آیت ان کے ذہن میں ہوگی۔ جو نئے آئے ہیں، بس ان کے لیے صرف ترجمہ کر رہا ہوں، پھر بات جہاں چھوڑی تھی وہیں سے شروع کریں گے۔ سورہ نحل ہے، آیت نمبر ہے 12۔ اللہ فرما رہا ہے، وسخر لکم اللیل، ہم نے تمہارے لیے مسخر کیا رات کو، والنہار، اور مسخر کیا دن کو، والشمس، اور مسخر کیا سورج کو، والقمر، اور مسخر کیا چاند کو، والنجوم، اور مسخر کیا تمہارے لیے ستاروں کو، مسخرات بامرہ، اور یہ سب کچھ اللہ کے امر کے اختیار میں ہے۔ جتنے لوگ بولے ہیں بس اتنے ہی سمجھے ہیں۔ قرآن ہے اور قرآن ہر کسی کو سمجھ نہیں آ سکتا۔ صامت سمجھنے کے لیے پہلے اندر ناطق کا ہونا ضروری ہے۔ جو بیدار بیٹھے ہوئے ہیں اور جو پہلے دن سے ہیں، وہی میرے مخاطب ہیں۔ میں انہی سے ہی گفتگو کر رہا ہوں، کیونکہ جو دو دن سن چکا ہو، وہی تیسرے دن اس بات کا لطف لیتا ہے۔ اللہ کہہ رہے، وسخر لکم، یہ لکم کی ضمیر بتا رہی ہے کہ کن کن کو اللہ نے اختیار دیا ہے، رات پر بھی، دن پر بھی، سورج پر بھی، چاند پر بھی، ستاروں پر بھی۔ یعنی اختیارات اللہ کے ہیں، اللہ نے کسی خاص کو دیے ہوئے ہیں۔ جو بیدار بیٹھے، اللہ نے کسی خاص کو دیا ہے، کیونکہ اللہ نے کہا، وسخر لکم، وسخر لکم، تمہارے لیے مسخر کر دیا۔ اور مسخر کا معنی ہے، دو دن سے بتا رہا ہوں، اختیار میں دینا، قابو میں دینا، قبضے میں دینا۔ اور ایک اور جگہ دوسری آیت میں اللہ فرما رہا ہے، وسخر لکم ما فی السماوات وما فی الارض، جو کچھ زمین اور آسمان میں ہے، میں نے سب تمہارے اختیار میں دے دیا۔ یعنی تمہارے لیے مسخر کر دیا ہے۔ بس جسے آیت سمجھ آ گئی ہے، یعنی کچھ ہستیاں ہیں یہ کائنات جن کے اختیار میں ہے، یعنی کوئی ہے جو یہ نظام چلا رہا ہے، کوئی ہے جس کی وجہ سے سورج نکلتا ہے، کوئی ہے جس کی وجہ سے سورج غروب ہوتا ہے، کوئی ہے جس کی وجہ سے چاند میں روشنی ہے، کوئی ہے جو چاند کو واپس پلٹا دیتا ہے، کوئی ہے جس کی وجہ سے تارے اپنی جگہ سے ہلتے نہیں ہیں، کوئی ہے تو یہ کائنات کا نظام چل رہا ہے۔ تو یہ نظام چلنا بتاتا ہے، جو چلا رہا ہے وہ اور کوئی نہیں، 12ویں حجت بیٹھ کر چلا رہی ہے۔ مولا ان ہاتھوں کو سلامت رکھے۔ اللہ کی کوئی حجت ہے جس کی وجہ سے وہ قائم ہے تو نظام قائم ہے، وہ قائم ہے تو سورج قائم ہے۔ یہ قائم کی وجہ سے نظام قائم ہے، قائم کی وجہ سے آسمان زمین پر نہیں گرتا، زمین آپ کو پانی میں نہیں دھنساتی۔ صلوات پڑھ لے ایک محمد و آل محمد کی بات۔ ذاکر غلام عباس میثم صاحب، سٹیج سیکرٹری میݙے خیال نواں ہئی، تے ہوں اعلان ہی میݙا نواں کیتے، تے اڳوں ایہو اعلان پتہ نہیں تھیسی یا اوہ پہلے آلا تھیسی۔ ہاں، جیڑھے بندے کوں معرفت ہی نہ ہووے بندے دی، تے سئیں دی معرفت کیا تھیسی؟ اے ہن ذاکر مولا دے، تے اساں مسکین ہیں مولا دے مداح۔ میں جامعہ صاحب الزمان علیہ السلام ملتان دا پرنسپل ہاں۔ جیڑھے سمجھدو انہیں کوں ݙسیندا پیاں، تے قدر آلی ڳالھ وی سمجھیندا پیاں۔ ایویں بری لڳے تاں سیداں ہتھ ہی ٻدھی کھڑاں، ناراض نہ تھیوائے۔ ست پشتاں ہن جیندے اچ اساں مولا حسین دی نوکری کیتی ہے۔ جی ہاں، میݙے بابے دا ناں ہے علامہ سید فضل عباس نقوی۔ انہیں دے بابے دا ناں ہے سید قلندر حسین نقوی۔ میݙا ݙاݙا حافظ قرآن ہی ہا، مولوی وی ہا، ذاکر وی ہا۔ تے میݙے بابے کوں اللہ نے او طاقت عطا فرمائی ہے جو پورے پاکستان تے علی دی ولایت منوائی وی ہس، تے اذان و اقامت تے نماز اچ پڑھا کے ݙکھائی وی ہس۔ اے حقیقت ہے، مولا آپ کو سلامت رکھے۔ جیڑھے ڄاݨدن، او ڄاݨدن۔ تے ست پشتیں توں ذکر کریندے پئے سے۔ تے میݙے ݙاݙے دا جیڑھا بابا ہا، اوندا ناں ہئی سید محمد حسین شاہ۔ محمد شاہ، سید محمد، اے جیڑھی ڳالھ کریندا پیاں میثم بھائی، اے انہیں دی قبر دے کتبے تے ہی لکھی کھڑی ہے۔ مطلب کوئی ایویں سمجھ گھنے بھئی ترے ڄݨے کولوں پڑھدا کھڑاں، اے کوئی وجہ ہے جیڑھی وجہ توں میں ڳالھ کریندا پیاں، ضرورت پئے ڳئی ہے، مجبوری توں کریندا پیاں۔ انہیں دے کتبے تے ڳالھ لکھی کھڑی ہے۔ منگل آلے ݙینہہ انہیں دا انتقال تھی ڳیا۔ سید محمد دا، میݙے ݙاݙے دے پیو دا، پردہ کر ڳئے۔ منگل آلے ݙینہہ، مرید ٻہوں سارے ہن، پیر ہی ہن تے ذاکر ہی ہن۔ تے او مریدیں چوں ہک مریدݨی روندے ہوئے آئی، تے روندے روندے آ کے ٻہہ تھئی تے رو کے آہدی، پیر سئیاں، نہ جمعرات نہ جمعہ، منگل کوں مر پئیں۔ اٹھی ٻیٹھے، آکھے، ونڄ جمعرات کوں مرساں۔ اے انہیں دے کتبے تے لکھیا کھڑے، اپݨے کیتے نہیں پڑھدا پیا، تہاکوں ݙسیندا پیا۔ علی آلے کیویں ہوندن؟ اے علی پور انہیں دی قبر تے کتبے تے لکھیا کھڑے۔ جی ہاں، اساں کہیں کوں ݙتی وی ہے گدی، اساں گدی آلے نہیں، حوالے کر کے آئے ہوئے۔ تے میں آپ 12 سال پڑھدا ریہاں، قم اچ ہی پڑھیاں، نجف اچ ڳیاں، شام اچ ڳیاں۔ اتنا پڑھے جو ہݨ پڑھیندے ہیں مدرسے اچ۔ تے میں اے ہتھ ٻدھی کھڑاں اپݨی قوم دے سامݨے، جیندا ناں پہلی لائن ذہن اچ ہووے تے اے اتنا وݙا ہووے، تہاݙی عادت بݨ ڳئی ہے ہوں کوں سݨدو۔ بے شک سݨو، لیکن ہتھ ٻدھی کھڑاں، جیندا ناں پہلی لائن اچ ہووے، کم از کم ہوں کوں اتنا تاں سکھا ݙیو بھئی قرآن ہی صحیح پڑھ گھنے۔ جی ہاں، تساں منیندے ہی ہوں کوں ہو، سݨدے ہی ہوں کوں ہو، پیسے ہی ہوں کوں ݙیندو۔ تے اساں نہ پیسے دی لالچ اچ پڑھدے ہیں، نہ اپݨے آپ کوں منواوݨ کیتے پڑھدے ہیں۔ جو امیر المومنین فرمیندن، مومن اوہا ہوندے جیڑھا اپݨے آپ کوں شہرت توں بچاوے۔ سمجھدے پئے ہو کائنا؟ اے ضرورت ہے، ہو سڳدے میݙی آخری مجلس ہووے اتھاں۔ تہاݙی یا بانیاں دی طرفوں نہیں، میݙی اپݨی طرفوں۔ مولا فرمائے، جتھاں قدر نہ ہووے، سونے دے برتن اچ ہی کھاݨا ݙیون تاں کݙاہیں نہ ونڄیں۔ جیڑھے نہیں گھبرائے تاں صلوات پڑھ گھنو ہک محمد و آل محمد۔ زمانہ ایہو جیہا آ ڳئے، جیکوں کجھ نہیں آندا، او گھنٹہ پڑھے تے جئیں قرآن پڑھݨے جلدی کرے۔ تے میں قرآن پڑھدا کھڑاں، نہ کہیں کولوں ݙرداں، نہ ݙرݨ آلے کوں منینداں۔ جو حق ہوندے، او آکھ ݙینداں۔ اللہ مسخر کیتے کجھ لوگیں کیتے۔ ڳالھ یاد ہے؟ جیڑھے پریشان تھی ڳئے ہو، قرآن پیا کھڑدا پڑھدا۔ ڳالھ یاد ہے؟ مسخر کیتے کجھ لوگیں کوں، اختیار ݙتے۔ دور نہیں ویندا، بس نال کولوں۔ پچھوں ہی میݙا بھرا پڑھݨ آلا ہے، زیادہ دیر ہی نہ پڑھساں۔ ہوں 25 آکھن، میں 24 پڑھساں۔ جی ہاں، او ٹائم will میں اتھوں ڈیرے توں ایہے تک ٹر تے آندا نا، ست بندے ٹائم میݙا بدلیندے نہیں وے۔ اے اتنی ڳالھ ݙسݨ دا مطلب اے ہے بھئی ایویں نہیں آ ڳیا، میں کہیں سݙے تاں آیا۔ آہو ہک ٻیا ݙسیندے، ٻیا ٻیا ݙسیندے، تے اتھوں دا جیڑھا سلطان بݨیا ٻیٹھا ہوندے، او ٻیا ݙسیندے۔ تے میں ہی آلے سلطان اچ مکیندا پیاں۔ اللہ کجھ لوگیں کیتے مسخر کیتے کائنات دے نظام کوں۔ جیڑھے چپ ٻیٹھو، سلیمان بن داؤد کوں ڄاݨدو؟ تخت ہوا اچ پرواز کریندا، 40 میل لمبا، 40 میل چوڑا، فوج وی تخت تے، رعایا وی تخت تے، گھوڑے وی تخت تے، سارے لوگ وی تخت تے، بیویاں وی تخت تے، اولاد وی تخت تے، کرسی وی تخت تے، تے بخت وی تخت تے۔ تے تخت ہوا اچ پرواز کریندا ہئی، تے اللہ نے ہوا کوں، قرآن آہدے، وسخر لنا له الريح، ہم نے اس کے لیے ہوا کو مسخر کر دیا تھا۔ تے ہوا کوں سلیمان بن داؤد کیتے اللہ اتنا مسخر کیتا ہا کہ تخت ہوا اچ اݙدے اݙدے اگر مشرق اچ ویندا پیا ہا، سلیمان دے دل اچ خیال آندا ہئی، اڄ مشرق نہیں مغرب ونڄݨے، ہوا اݙاہیں مڑ ویندی ہئی۔ مولا اے ہتھ سلامت رکھن، جیڑھے قرآن تے ٻولیندے ہو سلامت رہو۔ اے اختیار اللہ کوں ݙتا ہا ہوا تے۔ تیݙے ستویں امام توں کہیں پچھیا ہئی، مولا، سلیمان کوں اللہ ہوا تے اتنا اختیار ݙتا ہا کہ جݙے آہدا ہا، ہوا اݙاہیں مڑ ویندی ہئی۔ ستواں امام فرمیندے، سلیمان کوں اللہ کݙاہیں اے اختیار نہ ݙیوے ہا، اگر او میݙے ݙاݙے علی دا ناں نہ چا کے آکھے ہا۔ مولا اے ہتھ سلامت رکھے، مولا سلامت رکھے۔ تے تساں ڄاݨدے ہو جن وی تابع ہن، وقت جتنا ہے اتنا پڑھساں، جن وی تابع ہن۔ جن تابع، فرشتے تابع، ملک تابع، کائنات دی ہر شے تابع، ہر شے تے حکومت ہے۔ سلیمان بن داؤد دی ہر شے تے حکومت ہے، پرندے تے وی، چرندے تے وی، حیوانات تے وی، ہر شے تے حکومت ہے۔ تے امیر المومنین ٻیٹھے ہن مسجد نبوی اچ، تے ایہو ڳالھ سݨیندے ٻیٹھے ہن کہ اللہ نے سلیمان کوں ولایت جزوی عطا کیتی ہئی، جیندی طاقت نال او ہر شے تے قبضہ رکھیندا ہا، اختیار رکھیندا ہا۔ مولا حسن مسکرائے تے ݙیکھ کے آکھے، بابا، اللہ کوئی ایسی حکومت تہاکوں وی اختیار کیتی ہے، تہاݙے اختیار اچ وی ہے؟ مولا مسکرا کے آہدن، حسن پتر، اے حکومت وݙی ہے یا اے ڳالھ وݙی ہے کہ جیڑھا سلیمان پوری کائنات تے حکومت کریندا ہا، شام کوں گھر واپس آ کے مصلیٰ وچھا کے دعا کریندا، میݙا اللہ میکوں علی دا شیعہ بݨا ݙے۔ مولا اے ہتھ سلامت رکھن۔ اے حکومت وݙی ہے یا سلیمان دی دعا وݙی ہے؟ میݙا اللہ مولا تہاکوں سلامت رکھن۔ میݙا اللہ میکوں علی دا شیعہ بݨا ݙے۔ کمبر پچھیا، مولا، ہوندے کنے ہک حکومت ہئی، اتنا اختیار ہئی، اے جیڑھے اختیار ہوندے ڳݨوائے وے، اے تفسیر کھڑا پڑھداں، اے ہوندے اختیار جیڑھے ڳݨوائے وے تہاݙے کنے ہن؟ فرمایا، جیڑھے سلیمان کنے اختیار ہن، او میݙے سلیمان کنے ہن۔ کائنی ٻیٹھے تساں؟ جیڑھا پہلے ݙینہہ توں آیت سݨدا پئے، سخر لکم ذہن اچ رکھے۔ جیڑھے اختیار سلیمان پیغمبر کنے ہن، او میݙے سلیمان کنے ہن۔ سلیمان کوں تاں ڄاݨدو، جیڑھا سلیمان کوں نہیں ڄاݨدا، او کافر ہے۔ رسول فرمائے، جیڑھا سلیمان کوں نہیں ڄاݨدا۔ اختیار کیا ہے؟ سلیمان کنوں سلیمان محمدی دا اختیار زیادہ کیا ہے؟ مدینے دے ٻاہروں ٻیٹھے، جیڑھی آیت ہے میں ہوندے تے پڑھساں، جتنی دیر پڑھساں۔ مدینے دے ٻاہروں ٻیٹھے تے ایویں مٹی نال نا گھر بݨیندا ٻیٹھے، گھر۔ سلیمان محمدی، سلیمان، رسول دا سلیمان، سلیمان بن اسلام۔ گھر بݨیندا ٻیٹھے، چلو میں اشارے ݙیساں، گھر بݨیندا ٻیٹھے۔ مٹی نال، مٹی کوں آہدن تراب، تراب نال گھر بݨیندا ٻیٹھا ہئی، اتوں ابو تراب آ ڳئے۔ جیڑھے بیدار ٻیٹھو، ہر کہیں دا میں ذمہ دار نہیں، جیڑھا علی والا ہے۔ اتوں ابو تراب آ ڳئے، مولا سلامت رکھے۔ مولا فرمائے، سلیمان، کیا کریندا ٻیٹھیں؟ ݙیکھ کے آہدے، مولا میں مٹی نال کیا کر سڳدا ہاں؟ ہݨ جیڑھا آہدے میں علی کوں امام منیندا، او سر چاوے، مولا میں سلیمان مٹی نال کیا کر سڳدا؟ علی فرمائے، سلیمان، اگر تیݙی گردن اچ ساݙی اطاعت دا طوق نہ ہووے تاں توں چاہویں تاں مٹی نال کئی کائناتاں بݨا سڳدیں۔ توں چاہویں تاں مٹی نال کئی کائناتاں بݨا سڳدیں۔ ہݨ پہلے ٻیٹھا ہی تھیا، ہݨ اٹھی کھڑے، اختیار جو مل ڳئے۔ جیڑھے چپ ٻیٹھو، ہتھ ایویں چھنڈیس تے امیر المومنین دے سامݨے ایویں ٻدھیس تے ٻدھ تے آہدے، یا علی، ہیں کولوں زیادہ ہی کہیں دا اختیار ہے؟ جیڑھے مجلس سݨݨ آئے ٻیٹھو، علی دا ݙیہاڑا ہے اڄ۔ علی اپݨے نوکریں کوں کیا اختیار ݙتے؟ مولا، ہیں کولوں زیادہ ہی کہیں دا اختیار ہے جو میں چاہواں تاں کائناتاں بݨا سڳداں؟ اس توں زیادہ وی کہیں دا اختیار ہے؟ فرمایا، ہاں سلیمان، ہیں کولوں زیادہ وی اختیار ہے۔ ہݨ کنبݨ پئے ڳئے، ݙیکھ کے آہدے، مولا، ہیں توں زیادہ اختیار کیندا ہے؟ فرمایا، او جیڑھی گھر اچ بتول نال ٻیٹھی ہے، ہوں فضہ دا اختیار ہے۔ مولائے حق سلامت رکھے۔ جیڑھی گھر اچ سیݨ نال ٻیٹھی ہے، ہݨ ایندی پیشانی تے پسینہ آ ڳئے کہ جیڑھی گھر ٻیٹھی ہے فضہ، اوندا اختیار اتنا ہے۔ ہتھ ٻدھ کے آہدے، مولا، فضہ دا اختیار کیا ہے؟ علی مسکرا کے فرمیندن، تیݙا اختیار ہے، اگر توں چاہویں تاں مٹی نال کئی کائناتاں بݨا سڳدیں، اگر فضہ چاہوے تاں تیں جئیں کئی سلیمان بݨا سڳدی ہے۔ مولائے حق سلامت رکھے۔ اے ہے سخر لکم۔ مولا سلامت رکھے۔ اگر او چاہوے تاں۔ یا علی، یا علی، اگر او چاہوے، تیݙے جیہے کئی سلیمان بݨا سڳدی ہے۔ لوگ سمجھے ہی کائے نہیں۔ اندر تے ٻاہر دا فرق ہے، چادر تے عمامے دا فرق ہے۔ جیڑھے سمجھدار ٻیٹھو، ہݨ تساں سݨو جو ایویں تاں میں ہی اوویں سݨیساں۔ پرواز کریندا ہا تخت ہوا اچ۔ آخری ڳالھ ہے فضیلت دی، مصائب میݙا بھرا پڑھسی۔ پرواز کریندا تے پتہ لڳیس خبر، ٻہوں ساری لمبی ڳالھ ہے، لیکن میں اے نیڑے گھن تے آندا پیاں، اے ایویں اپݨے ٹائم ہے۔ پتہ لڳیس بھئی ہک ملک سبا دی ملکہ ہے، جیندا ناں ہے بلقیس۔ بلقیس ناں قرآن اچ اللہ ہوندا لکھے۔ ملکہ ہی ہے تے نبی دی زوجہ ہی ہے۔ اللہ ناں لکھے ہوندا۔ بلقیس۔ پتہ لڳے بھئی فلانے ملک اچ جیڑھا نا حکومت کریندی ہے، ملکہ ہے۔ تے سلیمان آکھے، کوئی ہے بھئی میݙا پیغام چا ونڄے؟ ہݨ ٻالیں کوں یاد ہے، ہدہد چا ڳیا خط۔ خط دے بعد ہوں جو کجھ ان کے آکھیا، تہاکوں یاد ہے، جیڑھے بزرگ ٻیٹھو۔ جیڑھے ہوں ان تے جواب ݙتا سئیں، او تیار ہے۔ خط کوں تسلیم کیتس۔ ہوں ٹائم سلیمان فرمایا، کوئی ہے جیڑھا ہوندے اقرار کرݨ توں پہلے ہوندا تخت چا آوے؟ جیڑھے نال ہوے لطف ہوسی، ݙکھائے میݙے پاسے۔ کوئی ہے جیڑھا ہوندے اقرار کرݨ توں پہلے تخت چا آوے؟ قال عفریت من الجن۔ قرآن آہدے جنیں وچوں عفریت اٹھیا۔ ہک جن اٹھیا جیندا ناں عفریت ہئی۔ ہوں اٹھی تے آکھے، انا آتیک علی عرشها، اگر توں آکھیں تاں تیݙے کیتے ہوندا عرش میں گھن آنداں۔ عرش آہدن تخت کوں۔ میں گھن آنداں اگر توں آکھیں۔ سلیمان آکھیا، ایݙے میݙے ݙو ݙیکھو، سلیمان آکھیا، کتنی دیر ہے؟ اوں آکھیا، سئیں تہاݙی محفل برخاست نہ تھیسی۔ حالی محفل برخاست نہ تھیسی تے تخت حاضر ہوسی۔ ہئی تاں بادشاہ، ݙیکھ کے آہدے، اے دیر ہے۔ اے دیر ہے۔ ہݨ اے دیر دا لفظ نکلے، قال عنده علم من الکتاب۔ ول او اٹھے جیندے کنے کتاب وچوں تھوڑا جیہا علم ہا۔ اے ہے قرآن۔ کون؟ آصف بن برخیاہ، جیڑھا وزیر وی ہا، وصی وی ہا، مشیر وی ہا۔ او اٹھے، اٹھی کے آکھے، سرکار اگر تساں آکھو تاں او تخت میں ہݨے حاضر کر ݙینداں۔ انہیں آکھے، او آصف بن برخیاہ، توں کتنی دیر اچ حاضر کریسیں؟ او قرآن آہدے، آصف آہدے، تہاݙی اکھ اڄاں جھپکسی کائنا، تخت تہاݙے سامݨے ہوسی۔ ݙیکھ کے سلیمان آہدے، او کیویں؟ اوں آکھے، سئیں ایویں۔ ہائے ہائے ہائے۔ سلیمان جو ݙٹھے تخت سامݨے ہا۔ اے ہے سخر لکم۔ تخت سامݨے ہا، ہݨ جیڑھا نہیں ٻولیا، ہیں ڳالھ تے ٻولݨا واجب ہے۔ اوں آکھے اکھ جھپکݨ توں پہلے۔ سلیمان آکھے کیویں؟ اوں آکھے ایویں۔ اکھ وی نہیں جھپکی، تخت سامݨے ہا۔ چھیویں امام توں پچھیا، مولا، او 600 میل دور تخت اکھ جھپکݨ توں پہلے آصف بن برخیاہ کیویں چا گھدے؟ فرمایا، کیویں چاوے ہا، نہ چا سڳدا ہا، جے تئیں یا علی نہ آکھے ہا۔ مولائے حق سلامت رکھے۔ جے تئیں یا علی نہ آکھے ہا۔ اے او اسم اعظم ہے جیندے نال آصف بن برخیاہ تخت چایا۔ 600 میل دور پیا ہا۔ ایویں کلھا تخت نہیں سی چاتا، ملکہ وی اتے ٻیٹھی ہے، فوج وی اتے ٻیٹھی ہے، ملکہ سمیت تخت سلیمان کنے کئیں چا تے پچایا؟ ہݨ نتیجہ ݙیندا پیاں، کئیں چا تے پچایا؟ سلیمان دا وزیر وی ہے، وصی ہے، مشیر وی ہے۔ تے اللہ آہدے، قال الذی عنده علم من الکتاب، جیندے کنے کتاب دا تھوڑا جیہا علم ہا، اوں اکھ نہیں جھپکݨ ݙتی، 600 میل توں تخت چا گھدے۔ اے ہے سلیمان دا وصی، جے سلیمان دے وصی کول اتنا اختیار ہے، ول محمد دا وصی لمحے اچ مدینے چوں خیبر نہیں آ سڳدا؟ جے سلیمان دا وصی اتنا اختیار رکھیندے۔ اے ہے سخر لکم، تمہارے لیے مسخر کیا۔ اختیار اچ ݙتے، اختیار اچ۔ اختیار ݙتے، 5 منٹ باقی رہ ڳئے۔ روزہ کھلݨ اچوں نہیں، میݙے روزے اچوں۔ جیڑھا میں روزہ اختیار کیتی کھڑاں، ہیندے اچوں۔ ایہو روزہ ہے، ایہو۔ اے روزہ کائنی تاں کوئی روزہ کائنی۔ ایہو روزہ ہے۔ ساریاں ڳالھیں منیسن ہر شے۔ ہر شے۔ اچھا، میں ہک چلو ڳالھ تھوڑی، بس چلو ایہو آخری ڳالھ کراں، اڳوں نہیں ویندے۔ اتھاں ہی مکیندا چا، آ ڳئی ہے ہݨ۔ سلیمان دا تخت ہوا اچ اݙدا ہے؟ اݙدا ہے؟ جیڑھے نوے ٻولیندے پئے، کیا نہ اݙدا ہے؟ جیڑھے چپ ٻیٹھو نا، اگر قرآن اچ نہ ہوندا میثم بھائی، لوگ نہ منن ہا۔ لوگ نہ منن ہا۔ کئی ڳالھیں ہن اساں ݙسیندوں، میݙے مولا اے کیتا، میݙے مولا اے کیتا۔ اے کیویں تھی سڳدے؟ اگر اے قرآن اچ نہ ہووے تاں اوہی آکھے نا، اے کیویں اݙ سڳدے؟ جیڑھے چپ ٻیٹھو، اے ݙسو اٹھݨی پہاڑ اچوں نکل سڳدی ہے؟ نکل سڳدی ہے؟ کجھ لوگ نہ منن ہا جے قرآن اچ نہ ہووے ہا۔ اٹھݨی نکلی ہے یا کائنی نکلی؟ کیڑھی اٹھݨی ہے؟ صالح نبی دی۔ لیکن قرآن اچ اللہ کوں کیا آکھے؟ ناقۃ اللہ وسقیاہا فدمدم علیہم ربہم بذنبہم فسواہا۔ اے قرآن ہے، اللہ کوں قرآن اچ آکھے اٹھݨی ہے صالح نبی دی، لیکن اللہ کوں پہاڑ اچوں کڈھ کے آہدا پئے ناقۃ اللہ۔ ناقۃ اللہ، ناقہ آہدن اٹھݨی کوں عربی اچ۔ ناقۃ اللہ یعنی اللہ دی اٹھݨی۔ آ ہݨ اتھاں اللہ دی اٹھݨی، ناقۃ اللہ۔ قرآن ہے اللہ دی اٹھݨی۔ میں ملاں تے حیران ہاں، قرآن اچ پڑھ کے منݨ تے آوے تاں ناقۃ اللہ اٹھݨی کوں اللہ دی اٹھݨی من گھندے، وجہ اللہ علی کوں اللہ دا چہرہ نہیں آہدا۔ اٹھݨی ناقۃ اللہ تھی سڳدی ہے، علی وجہ اللہ نہیں تھی سڳدا۔ مولائے حق سلامت رکھے۔ جیویں اٹھݨی ناقۃ اللہ ہے، اللہ ٻیٹھا کائنی ہوندے اتے، مگر ناقۃ اللہ ہے، نکل سڳدی ہے پہاڑ اچوں؟ نہ منن ہا جے قرآن اچ نہ ہووے ہا، منن جو قرآن اچ ہے۔ اڳلی ڳالھ ہے، دریا اچ رستہ بݨ سڳدے؟ تہاݙے چوں کوئی نہیں بݨا سڳدا۔ بݨ سڳدے؟ قرآن اچ نہ ہووے ہا تاں نہ منن ہا، نہ منن ہا۔ لیکن موسیٰ مارے عصا، 12 رستے بݨ ڳئن، 12۔ اے اڳوں 12 ہن تاں پچھوں 12 رستے بݨین۔ پتہ نہیں کتھاں ٻیٹھے ہوئے، میں کیا آکھیم۔ اڳوں اڳوں 12 ہن تے پچھوں 12 رستے بݨین۔ دریا اچ وی رستہ بݨ ڳئے موسیٰ دے عصا مارݨ نال۔ زمین تے کھڑ تے چن دے ݙو ٹکڑے تھی سڳدن؟ نہ منن ہا جے قرآن اچ نہ ہووے ہا۔ ہݨ کئی لوگ ساکوں آہدن، اے مجلس کریندو، اے ماتم کریندو، اے علی علی کریندو، تساں گناہگار ہی ٻہوں ہو، گناہگار ہی ٻہوں ہو، ٻہوں گناہ کریندو۔ تساں ول آہدو جنت اچ ویسوں۔ آخری ڳالھ ہے، جیڑھا نہ ٻولیسی، اڳلی 21 تک نہ ٻولیسی، میں سید آہدا پیاں۔ ڳالھ تہاݙے فائدے دی ہے، ہیں واسطے آہدا کھڑاں۔ تساں ماتم کریندو، روندو، پٹدو، ول آہدو جنت ویسوں، گناہ ہی کریندو، گناہگار ہو، جنت کیویں ویسو؟ نہیں ونڄ سڳدے۔ ہݨ میں جملہ پلٹا کے اوکوں جواب ݙیندا پیاں جیڑھا آہدے گناہگار ہو، جنت نہیں ونڄ سڳدے۔ تخت ہوا اچ پرواز کر سڳدے؟ نہیں کر سڳدا۔ اگر کراوݨ والا سلیمان ہووے تاں ول تخت ہوا اچ پرواز کر سڳدے۔ اٹھݨی پہاڑ اچوں نہیں نکل سڳدی۔ اگر کڈھݨ والا صالح نبی ہووے تاں نکل سڳدی ہے۔ دریا اچ رستہ نہیں بݨ سڳدا، مگر بݨاوݨ والا موسیٰ ہووے تاں بݨ سڳدے۔ چن دے ݙو ٹکڑے نہیں تھی سڳدے، اگر کرݨ والا رسول اللہ ہووے تاں تھی سڳدن۔ سورج غروب تھیا ہویا واپس نہیں ول سڳدا، اگر ولاوݨ والا علی ہووے تاں ول سڳدے۔ گناہگار وی جنت نہیں ونڄ سڳدا، جے گھن ونڄݨ والا حسین ابن علی ہووے۔ رک، ہک منٹ۔ ماشاءاللہ۔ ہݨ جناب تہاݙے سامݨے عزت مآب واجب الاحترام شہباز پاکستان، ملک دی نامور شخصیت۔